Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Anam Jatayah, Teliti Mr. Rusa. Kembali pada pagi hari ini kita menghafal surat An-Naba sampai An-Nas, yang mana kita mengharapkan yaitu syafaat di yaumil akhir nanti, terutama di alam barzakh. Kalau lungkan nakir bertanya marrob buka, yang menjawab adalah hafalan kita Rabbi Allah, itu adalah syafaat daripada hafalan Al-Quran. Man Nabi Yuka, siapa Nabi Nabi Muhammad SAW. Ma kiblatuka, kiblatuka batullah. Ma imamuka, imamul Qur'an al-Karim. Ma ikhwanuka, imamul muslimat, muslimat, al-muminat. Saudaraku, Islam laki-laki dan Islam perempuan. Itu kalau di alam barzakh. Kalau di yaumil mahsyar, satu jengkal matahari dari daun ubun yang menaungi kita adalah awan, yaitu syafaat daripada selawat. Kalau kita banyak berselawat habis sholatnya, mudah-mudahan kita semua setelah habis sholat kita berselawat 10 kali, jadi nanti ada yang membantu kita di yaumil mahsyar. Mari kita membaca yaitu hafalan Al-Quran supaya ada syafaat di alam barzakh. Ikut Bapak. A'udzubillahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Amma yatasa'alun anin naba'il azim ladzi hum fihi muhtalifun. Kalla sayalamun summa kalla sayalamun alam naj'alil arda mihadan wal jibala awtada wa khalaqnakum azwajan ja'alna nawmakum subata wa ja'alna al-layla libasan wa ja'alna an-nahara ma'asha wa banayna fawqakum sab'an sijadan ja'alna sirajan wa haja wa anjalna min al-mu'sirati ma'an sajjaja linukhrija bihi habban wa nabata wa jannatin albaban inna yawmal fasli kana miqata yawma yunfakhu fis suri fatatuna amwajan wa budiyatis samaa'u fakanat abwaaba wa suhiratil jibaalu fakanat saruman inna jahannama kanat mirsoda littaghina ma'aban labisina fiha aqwaba la yajukuna fiha bardan wala sharaban illa hamiman wa ghassakan jazaa'an wifaqan innahum kanu la yarjuna hisaba wa kazzabu bi ayatina kizzaba wa kulla shay'in ahsaynahu kitaba fadhuqu falan najidakum illa ayyama inna lil muttaqina mafaza alaika wa anaba kawa ibadroba wa kasan lihaku la yasma'una biha lakwan wa la kizyaba jajaan min rabbika ato'an isyaba rabbi samawati wal ardi wa ma bainahu ar-Rahman la yamlikuna minhu bitoba wa yakumu ruhu wal malaikatu sabbal la yatakallamuna illa man ajina lahu rahmanu wa qawla suhaban yalikal yawmul haqqu faman sa'at tahuja ila rabbihi ma'aban inna anjarnakum majaban kuliba yawma yanjurul mar'u ma qaddamat yadahu yakul kafir ya laytani kuntu turaban bismillahirrahmanirrahim wan najiati ghurqu wan nasituti nastu usabihati sabaha fasabiquti sabaku wal mudabbiruti amru yawma tarjuful rajifan tadba'u harro dipa kulubu yawma ijim wajiban
وبشرها خشيا يقولون إنا لمردودون في الآخرة إذا كنا عظاما نهرا قالوا تلك إذا كرة خسرا فإنما هي زجرة واحدة فإذا هم بالساهرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلى أن تزكى فأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى بشر فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك لعبرة لمن يشاء أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما شاء وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثار الحياة الدنيا فإن الجحيم هي المأوى أما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان مرساها بما أنت من ذكرها إلى ربك منتهاها إنما أنت منذر من يشاء كأنهم يوم يرونها لم يلبسوا إلا عشية أو ضحاها بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدري لعله يزكى أو يذكر فتنفعه ذكره أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يسعى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في سوق مكرمة مرفوعة مطهرة بأيدي سفر كرام برر قتل الإنسان ما أكفر من أي شيء نركه من نطفة خلق فقدر ثم السبيل يسر ثم أماته فقبر ثم إذا شاء أنشر كلا لما يقضى ما أمره فلينظر الإنسان إلى طعام أنا سببنا الماء صبا ثم سققنا الأرض سقا فأنبتنا فيها حبا وإنابا وقطبا وزيتونا ونهلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم وإذا جاءت الصاخة يوم يفر المرء من أهله وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يؤمن وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انقدرت وإذا الجبال سيرت إذا الإنسان عطلت وإذا الأرض سجرت وإذا البحار سجرت وإذا النسور بدلت إذا المعمورة سيرت بأي جنب قتلت وإذا السوق نشرت وإذا السماء فتحت إذا الجحيم تؤمرت وإذا الجنة أسرفت لمن نفس ما أحضرت فلا أقسم بالكنس الجوار الكنس والليل إذا أسأس والسبوع إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش المكين مطاع ثم آمين وما شوهكم بمجنون ولقد رآه بالأفق المبين
ما هو على الغيب جنين وما هو بكل شيطان الرجيم أين تذهبون ما هو إلا ذكر للعالمين لمن يشاء منكم أن يستقيم وما تشاءون لا يتساءلون رب العالمين بسم الله الرحمن الرحيم يسمس كويرت وإذا النجوم انقدرت وإذا الجبال سيرت وإذا الإنسان قتلت وإذا الوحوش حشرت وإذا البيار سجرت وإذا النسوب زودت وإذا المعهودة سئلت وإذا الجنب قتلت وإذا السوق نشرت السماء كشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة أزلفت لمن نفس ما أحضرت فلا أقسم بالكنس والجوار الكنس والليل إذا أسأس وأشهر إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش المكين مطاع ثم أمين وما شعبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب لمن وما هو بقول شيطان الرجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين من يشاء منكم أن يستقيم وما تشاءون يشاء الله رب العالمين بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي وفقك فسواك فجعلك في أي صورة ما شاء ربك بل لا تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تعملون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم من ذلك ويوم ما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس نفس شيئا والأمر يوم الدين للعالم بسم الله الرحمن الرحيم ويل للمطففين الذين يقتالوا على الناس يستوفون وإذا قالوهم وجنهم يسرون فلا يجن أولئك أنهم مبعوث يوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجار لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يوم عظيم للمكذبين الذين يكذبون يوم الدين ما يكذب به إلا كل مهتد أثيم إذا تتلى عليه آياتنا قول أساطير الأولين ألا بل رانا على كل مكان أثيم كلا إنهم ربهم يومئذ لمحجوبون ثم إنهم رسول جحيم ما يقول هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم يسألون مقربون الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تغرب في وجوههم نظرة النعيم يسقون من رأيك ما تنعم يسقون وفي ذلك فليتنافس المتنافس المجاهد من تسليم أين يسلم المكرم الذين أجرهم كانوا من الذين آمنوا يتقون وإذا مروا بهم يتقون وإذا انقلبوا إلى أهلهم فيفاجئون وإذا رآهم قولوا إن هؤلاء لضالون وما أرسل إليهم رسولا فليأمر الذين آمنوا بالكفار أرأيت أن تقلبوا في الجنة وتنعم يسقون من رأيكم ما تنعم يسقون وفي ذلك فليتنافس المجاهد من تسليم أين يسلم الذين أجرهم كانوا من الذين آمنوا تمروا بهم يتقوم الذين ينقلبوا إلى أهلهم قل جارهم قل إن هؤلاء لضالون وما أرسل إليهم رسولا والذين آمنوا الكفار تكون على الأرض تنزل هل سوى الكفار بسم الله الرحمن الرحيم إذا السماء انشقت وأذنت لربك وحقت إذا الأرض مدت وألقت ما فيها وتحولت وأذنت لربك وحقت يا أيها الإنسان إنك كادر إلى ربك لأمكم كافرين أما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا ينقل بالعهد مسرورا ومن أوتى كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه جن على يهورا فرأتم السباق الليل ما سبق لكم أن تكتسب فتركهم لتباق لن تباق وما لهم لا يؤمنون إذا كل أهلكم الآن لا يسجدون والذين كفروا كذبوا أرضهم وأهلهم ما يؤمنون
Bismillahirrahmanirrahim. Wassamai jatil buruja wal-lawmin ma'ula wa sahihim wa mas'ula kudila sahabul ujuda an-nari jatil wakuda isyumma laya kuda wa ma'lama yampanna bin-mu'min asyuda wa ma'lakumu minhum billahi yu'minu billahi al-lazihin lamid al-lazih lahu mulku samawati wal-lazih wal-lawla kudu sayin sayidah الذين بدلوا منهم لم يأتوا ولم يجاوا جنهم جاءوا لأخيكم الذين عملوا من الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربكم لشديد إنه هو يبدل وهو الغفور الودود ذو العرش المجيد فأمر لما يريد هل أتاك حديث الجنة فرعون ثمود بل الذين كفروا في تأديب واللوم ورغم والقرآن المجيد في لوح محفوظ بسم الله الرحمن الرحيم والسماء والطور وما أدراك ما الطور والنجم الساقب كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق ولكم مما إلا فيكم يخرج من بين السر والترائب وإنه على رجعه لقول لما تبلى السرائر وما له من قوة ولا ناصر والسماء ذات الرجاء والأرض ذات الصدع نقول قول فصل وما هو بالحجر إنهم يكلون كيلا وماكل كيلا ومهل الكافرين عملهم وإلى بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى سنخرجك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى وأن يسرك للمسوء فذكر إن نبتي ذكره وسيذكر من يخشى وتجنب الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيى قل افلم من تزكى وذكر اسم ربي فيصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة وإن وابكم إن هاجر في السبل الأولى شبهره وهم شام لله الرحمن الرحيم أتاك حديث الغوش وجوه يوم الجنة وشاملة الناس وتصلى نار نعمة تسقى من عين نارها ليس لهم طعام إلا من ذلك لا يسمن ولا يؤمن Juga majin lagi malam ni hari roja pijana jenar dia atas mampir lagi apa ini jaya biasa rumah buat tunggu apa maluan malam masuk pada majur malas rusa pelajaran juru nak jual ibu kau pergi kau jelas sama ikan baru kau jual jual ikan baru siapa jual ikan baru siapa jual nawan tahu jual kelas ada yang mesti terima nawan tahu Allah kamar ayatulloh lajawal akbar ini lain بسم الله الرحمن الرحيم والفجر والليالي الناصر والشافع والوتر والليل جاء ياسر الفجار كفلهم الجيزه لم تر كيف قال ربك بهذه الرجعات بما دلت لم يولد من سؤال ابن عزم الذين جاءوا وفرعون جل الله تعالى الذين تقوا في البلاد فاكثروا بها البشر فسب لهم ربك جاءت عذابا ان ربك لبالمرسال فاما الانسان جاء مثل ربك رمضان اما فيقول رجع رمضان أما إجامة رب قدر عليه رزقه فيقول ربي أنا كلا بل لا تكرمون اليتيم ولا تأتون لا تهام المسكين وتأكلون أتون وشاء الله لما تكون المال حبا يما ولا يجعلك تلاد لك لك وجاء ربك والملك صفا صفا يوم يجي من جهنم ويوم يجي يتكر الإنسان والله الله كبره يقول يا ليتني قدمت لحياتي ويوم يجي الله يوجه وجهه وهو أهل لا يشكو ساقه أهل يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية ودخلي في عبادي ودخلي جناتي بسم الله الرحمن الرحيم لا أقسم لا أجل ولا أجل وأنت خير يا أجل ولا أجل ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد يحسب أن لا يكون له أحد يقول أهلكت مالا لبدا يحسب أن لم يره أحد لم نجعل له عينين وشانا وسبت عين علينا Kalau taman aku bawa mana roh taman aku apa kulo aku bawa tiap mungkin dia masih kerbau kiman dia kerbau. Aku miskinan zaman roh semua kan nyal lagi nama nama tuh asuh bisa beri wat tuh asuh bilma sama. Kulah ikat sabun main mana lagi nak perlu gaya nama sabun sama. Alaihim nasallam. Bismillahirrahmanirrahim. Sama cuma dua. Walkomariyah talawan hari ya jalan lagi ya. Sama sama. Abang. Kalau ada
Bismillahirrahmanirrahim. Wadduha wal-layli ija sajaa ma wa'adaka rabbuka wa ma qala wa lal-akhirati khairun laka min al-ula. Wa sawfa yu'tika rabbuka tarda wa lam yu'tika yatiman fa huwa ajruka dhulman ba'da wa ajruka ilam ba'da. Fa amma al-yatima fala taqhar wa amma as-sa'ila fala tanhar wa amma bi ni'mati rabbika fahaddith. Bismillahirrahmanirrahim. Lam nasra laka sadaraka wa rabna anta wisraka alladhi anqadha zuhraka rabbana laka dhikraka fa inna ma'al usri yusra inna ma'al usri yusra fa farajta minhu ya rabbi tawaffa. Bismillahirrahmanirrahim. Wa tin wa zaitun wa turi sinin wa ajal walil amin laqad khalaqna insana fi ahsani taqwim thumma ruddna wa ajbala sabin illa alladhina amanu wa amilu al-salihati wa lam yajrun wa lam yajrun. Bismillahirrahmanirrahim. Iqra bismi rabbika allazi khalaq wa khalaqa insana lamal insana ma lam yakram kalla innal insana layatuku arwa istana inna ila rabbika rujuha raita allazi anna abadan ila salla raita insana ula umar wa ittaqwa. Arwaita in kajjaba tawalla lam yaglam bi annam lo yaro alla la illa man tahila nasbam bin nasiha nasiha in kajjaba tin yutia walla la unadiya sana nabu jabaniya alla la titikwa tulako taliba. Bismillahirrahmanirrahim. Inna anjalna ufi laylatul qadar wa madara kama laylatul qadar Lailatul Qadri khairum min alfi shahrin tanazzalul malaikatu war-ruhu fiha bi'izni rabbihim min kulli amrin. Salam ya tamatul al-fajr. Bismillahirrahmanirrahim. Lam yakun alladhina kafaru min ahli al-kitabi wal-mushrikina munfakkina hatta ta'tiyahumul bayyinah. Rusulun min Allahi yatlu shuhufan mutahhara fiha kutubun qayyimah. Wa ma tafarraqa alladhina utul kitaba illa min ba'di ma ja'atuhum bayyinah. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك الدين القيم. الذين كفروا من أهل الكتاب المشركين بنار جهنم خالدين فيها أولئك هم شر البرية. إن الذين آمنوا بالصالحات أولئك هم خير البرية. جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشى ربه. بسم الله الرحمن الرحيم. إجاج الجلة الأرض الجالة وارجة الأرض واسكولة وقول الإنسان وعلى يا مجنت وارجة وفارة بأن ربك وعلها يا مجنة اسم الناس واستاتا لبواك وعلم فما يأمر مسكولة جارة غير يرو ومن يأمر مسكولة جارة شر يرو. بسم الله الرحمن الرحيم. الآليات رواء فالموريات كدواء فالموريات كدواء فالمقروات شبواء فسرنا بينك وأنفو ستر في جمعة من الإنسان الرب لفن لهن ولا ذلك لسيدة وإنه يرد سيدة فلا يقلم جابك سلماء فالقول سلماء فالقول ربا بهم يوم الجنة وبين لا يروح من رحم القرية ثم القرية وما درك من القرية يوم يكون الناس كالفروش المبسوس وتكون الجبال كالجن المنفوس وما من سكل المواجين فهو في سات الرودية وما من هبت مواجين فهم مواوية وما درك ما هي نار نامية. بسم الله الرحمن الرحيم. حاكم التكاثر التاجرتم المكوبر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترون عين اليقين
ثُمَّ تُسْأَلُونَ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ بسم الله الرحمن الرحيم والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا بالصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر بسم الله الرحمن الرحيم ويل لكل مجة لمجة الذي جمع ماله وقدره يحسب أن ماله قدره كلا لينبذن في الهدم وما أدراك ما الهدم نار الله المقلة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤثرة في أمرهم ممددا بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بجارة من سجيل بجرم كشف مأكول بسم الله الرحمن الرحيم لإلهاب قريش إلى بهم رحلة الشتاء والصيف فليقبلوا رب هذا البيت الذي أتاهم من جوعهم وآمنهم من خوف بسم الله الرحمن الرحيم أرأيت الذي كشف في الدين فجعلك الذي يدعون الذين ولا يهود ولا تهم المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يروؤون ويمنعون الماءون بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أقول ما تقولون ولا أنتم عابدون ما أقول ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أقول لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم جاء نسل ويلفت ورأيت الناس يدعون في دين الله أفواجا فسبح بأمر ربك واستغفره إنه كان توابا بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه مال وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها بل من مسادة بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو من فلك من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم الحمد لله kita sudah hafal dari surat An-Naba sampai An-Nas mudah-mudahan kita mendapat syafaat kelak di yaumil akhir nanti terutama di alam barzakh karena di sana ada nungkar-nangkir bertanya marrob buka siapa Tuhanmu dijawab oleh hafalan kita Rabbi Allah Tuhanku Allah man nabiyuka siapa nabiyu Nabi Muhammad SAW makibilatuka kibilatuka batullah ma imamuka imamul Al-Quranul Karim ma ihwanuka ihwanul muslimin al-muslimat al-muslimat muslim laki-laki dan muslim perempuan saudaraku itulah jawaban daripada hafalan kita kalau kita setiap hari menghafal surat-surat Naba sampai An-Nas mudah-mudahan seluruh hafalan kita ayat-ayat suri Al-Quran akan memberikan syafaat yang besar maka karena kita tidak mengukur kita lagi tetapi kalau kita tidak ada hafalan tidak bisa dijawab tidak bisa dihafal maka dipukullah kita sampai hari kiamat ya mudah-mudahan kita selamat di alam barzakh nanti dia ambil masar satu jengkal matahari dari ubun-ubun itu yang menaungi kita adalah syafaat daripada selawat kalau kita banyak berselawat dinaungi oleh awan sampai 50.000 tahun hari kiamat itu baru ada jamaijan ada timbangan ditimbang nanti siapa yang banyak pahala masuk surga siapa yang banyak dosa masuk neraka tetapi sebelum masuk surga ada di sana itu yang Siratul Mustaqim 500 tahun mendaki 500 tahun mendatar 500 tahun menurun 1500 tahun perjalanan biasa ya tetapi kalau orang yang banyak amal ibadahnya seperti Rasul Nabi para Aulia seperti sambar tidak menyambar ke seberang sampai seberang sana sana surga. Tapi bagi orang-orang yang syirik, dia jatuh ke dalam neraka. Huli dia pihak pada kalau dia menyembah bulan, bintang, matahari, menyembah berhala, maka dibakar dari selama-lamanya sana. Tapi bagi orang yang berdosa, umpamanya banyak dosanya, dibakar dulu di neraka. 100 tahun, 200 tahun, 300 tahun, 400 tahun, 500 tahun, 1000 tahun, 1.000.000 tahun. Ada yang 1 tahun, ada setengah tahun, ada 5 menit. Setelah habis dibakar dosanya, baru dia masuk ke surga di sana. Di seberang sana ada surga ya. Tapi orang-orang yang kita harapkan adalah kira-kira yang taubatan nasuha, taubatnya diterima walaupun banyak dosanya. Mudah-mudahan
kita selamat menyeberang ke seberang sana seperti kilat menyambar, yang mana itu adalah para aulia, para rasul, para tabi'in, para syuhada, para orang-orang mati syahid yang berperang di dalam fisabilillah, ya. Itu bisa seperti kilat menyambar. Di seberang sana ada surga, apa diminta itu datang, apa diminta itu datang. Semuanya tidak mau kenyang makan terus. Mau makan, mau minum, mau mandi, mau bidadari, semuanya ada, ya. Nah, tetapi walaupun begitu, nikmat yang paling lezat di dalam surga itu adalah bertemu dengan zat Allah SWT. Karena tidak semua orang bisa bertemu zat Allah SWT. Itu para rasul, para uria, para tabi'in, para orang yang mati syahid, para orang yang bertaubat, yang betul-betul taubatnya terima, diridhoi oleh Allah SWT. Mudah-mudahan kita semua menjadi orang yang taubat dan nasuhah, dapat bertemu dengan Allah SWT dalam masuk surga. Mudah-mudahan kita semuanya menjadi penduduk surga, dapat bertemu dengan Allah SWT. Amin amin ya rabbal alamin. Wabillahi taufiq wal hidayah. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.